گوشگا ہیں۔ چما۔ ہاں۔ ہاں۔ السلام علیکم سنگتاں، شما وش جوڑ برابر ئے؟ سنگتاں، مرچی سنگتی ءَ کمیس کتا چہ ڈنا کہ سنگتاں شمئے باز باز وشیں ویڈیو آں۔ شمئے ویڈیو مارا دوست باں، بلے شما مرچی وتی شریاں بیان کنے کہ شما شری چی کتا۔ نو شما وتی شریاں مرچی بیان کنے سنگتے گاں، سنگت ڈنی ملکاں۔ اچھا، ڈنی سنگتی تر کمیس داتا۔ کمیس داتا۔ کہ شمنی ویڈیو شمئے من سک دوست باں۔ او، شما وتی شریاں بیان کنے۔ شریاں بیان کنے۔ ہدایت بلوچ بی بی، میاں داد بی بی، غفار بلوچ یا گلاب۔ او۔ تو ٹھیک ہے، ما سنگت باز منتوار ہیں کہ سنگت مارا پسند کنا، دوست کنا، لائک کنا۔ ہزار منت آیانی۔ اللہ پاکان سلامت بکن۔ تو چہ نیکی و باز آنا۔ انچو کہ یروچی ما روگا اتاں۔ من دی کھنڈی چاتے، چاتے دیما مردے اوشتاتا نا۔ اچھا، چاتے دیما۔ چاتے دیما اوشتاتا، بلے پادے دیما تے پادے پشتا۔ پادے دیما، پادے پشتا۔ تو واجہ تی مسئلہ چی ہے؟ تو اے وڑ کنگا ہے۔ چی مہنگائی منی سرین بھائی پروشتا۔ ڈال زیرگ نبی، شکر، آر، دان۔ نی من دلائے من دور بکنا۔ بلے مرد یعنی دل جنگے۔ نی اے وشے کہ من دکا بداں۔ دکا بداں۔ واہ بھائی۔ اے مچار مرد بیزاری زانا یکتا۔ چہ ٹرکی چیرا روگا، تکلیف بیگا۔ دگہ زمبادی چیرا۔ پانسی گٹا کنگا۔ اے شر نیا، اے شر کار نیا، من چرا ایشی ہم چاہتے تیا دور دے شتے نہیں۔ من چرا اے بھی نیکی کاری من دا دکے غریب آرا۔ چاہتا، ہاں۔ ہاں، شو چاہت تو بس نیکی کاری تو برے نیکی کار چی تو شریں کار۔ ما بیتگاں سک ایماندار ایں۔ ما ہمے گران نیادی وجہ ءَ چہ یک روچے روگ آیاں بازار نیمگا، مردے چو روگ آیا کیسگ ءِ توکا رومالے کشیتی، ایشی بٹوا کپت۔ اچھا، گران نیادی وجہ چہ ما بے ایمان بنتاں۔ اچھا۔ ما ہمے بٹوا چت، مہنگائی وجہ چہ۔ ما اور بٹوا چت کیسگا کو بے ایمان بیتاں، گڑا ما ہمے راہ وتی تاب کت، پدا واپس لوگ نیمگا روگا لگتاں۔ اے منی بزاں وقت گران نیادی وجہ۔ یعنی تو بے ایمان نہ بیتے، ترا مہنگائی بے ایمان بنائے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تو بارے می داد وتی۔ تو تیاں درشان کن۔ اچھا، من یک سکیں بلائیں ایمانداری بیتگاں۔ سکیں بلائیں۔ سبحان اللہ۔ منی تو ایمانداری جستا مردگا جست کن۔ ہاں۔ اچھی کہ مرتگے مرتگی نا جست کن کہ منی ایمانداری وجہ نا۔ گپاں بجاں وتی ایمانداری۔ گپاں بجاں، میڈیا لائیو چالو ہے۔ منی ایمانداری سکیں مزن ایمانداری من بیتگاں۔ منی ایمانداری بارے سجے مردگ صحیح ہاں۔ بلے چو گپ اے وڑیں کہ ما ایمانداری مہنگائی پو۔ اچھا، مہنگائی شما۔ درسا مہنگائی جتا؟ مہنگائی مارا ختم کتا۔ درسا نو چاتی چاتی جنگی او مرد پیما او۔ ارے۔ گڑا درشانی کن۔ ما لائیو چلگے سنگت چارگا، سے مردم چارگے۔ دکانا کہ تو روے ٹماٹرے جستا کنے۔ بالکل۔ ٹماٹرے کلو بلوچ۔ 280۔ فہیم۔ 5 پوائنٹ۔ 280۔ 5 پوائنٹ چیے؟ 85 بلوچی اوشنتے۔ بلوچ 85۔ 85۔ واہ بھائی واہ۔ او تعلیم ہمیشہ رکاری۔ چہ ترا 5 پوائنٹ تک گوشی۔ گوشی کو۔ ہچ پش نہ کپی تعلیم توکا۔ او پیماز۔ تاکی بنی۔ ہمیں کہ زمین نے چیرا رودیت تو پدا بنی، مدام بنی، بی۔ بنی۔ اے دگہ زاناں کجا رداں؟ کجا رداں؟ ڈاکٹر یک، ڈاکٹر پیماز نام ہے۔ ڈاکٹر۔ ڈاکٹر تاکی پیماز نام ہے۔ پیماز کہ کہتے تو مچیں کنے، اے وڑ کنے نا۔ اے پیماز نہیں۔ کہ زمین نے چیرا رودیت۔ زمین نے چیرا رودیت۔ زمین نے چیرا پیماز۔ تو نے منی پتا گپ 3.20۔ اچھا۔ یہ موبائل نمبر ہی نا، پیماز قیمت ہے۔ یہ پیماز ریٹ ہے۔ یہ 2023 ریٹ ہے نا۔ 3.20۔ نو جا کجا گرادگ بی، ورگ بی، اے غریبی ہمارا ہی وڑ کتا۔ ما نہیں، ما یک لوگے بستا زمین سرا۔ اچھا، اے دگرانی کجا بستگاں زاناں؟ ہاں؟ تئی زمین سرا ایں؟ یعنی جمبر سرا ایں؟ ہاں۔ یا نا؟ ما تئی زمین سرا بستا لوگ۔ او، او، او۔ دریا توکا تو بستا، بیالے۔ نا، ما زمین سرا بستا۔ معاف کنے، معاف۔ حاصل داد، تو ڈاڈو وشے برابرے۔ منتوار۔ منتوار، میں لائیو پہ چارگے۔ تو وتی نیکی بیان کن، تو وتی سنگتاں بگوش گوں۔ نیکی شری ایشاں کہ سنگتا پدا شری، بلکہ شما بلے شری، بلکہ کئی شری دوست با، ہمائی ویزا کشی آ تھائی لینڈ آئیں۔ مرد یہ تھائی لینڈ ہے، اسی شری مرچی تھی بیان کرے۔ تھائی چے؟ تھائی لینڈ۔ تھائی لینڈ۔ لیاری ہے نا۔ من دپا نہ۔ سنگت بلے تھائی لینڈ۔ گورکوپ۔ اے کجا سامی نیمگا کجا؟ بابا، اودا جہاز را، جہازانی سرا مردم برا اینگو نہیں۔ ہوٹل موٹل رایا۔ ہپت دریا پشت۔ ہپت دریا۔ ہمے بلائیں بلائیں بنگلہ ہستیں۔ تو اے دریا حساب کتگا، ہپت دریا پشت۔ اے سائنسدان گوشاں۔ سائنسدان گوشاں۔ ہمے کہ اسلام آباد ءَ سائنسدان۔ نو منی شری، منی شری سنگت، سنگت کمیسا ما شری ءَ گوشاں گوں سنگت ما یا چکرے مندی بلکے روگا ایں۔ بلک بز انچو سلو روگا ایں، گڑا من کچکے استا، من دنبادا جلدی لوگا رسے۔ شاباش، اے بلائیں نیکی اے بلائیں شریں کارے۔ بلائیں شری ہے نا۔ ہاں، مردم جلدی لوگا سر کن نا۔ ہاں، ہاں، یکے برف گون بی آپ نہ بی جلدی لوگا رو۔ چیش کہ نارش گون ہم جلدی رو۔ ہاں۔ اے شریں کارے۔ شریں کارے۔ اے شریں کارے۔ اچھا، ما وتی زندگی ءَ چوشیں کار باز کتا کہ ما گپا بہ لگے، انی بیگاہ شپ بی۔ منی کرا یا مردے اتکگ، اشی بے روزگارا۔ نی ماشا شریں تو پلان کارا بکن، اشی منی کرا بن مال نہیں۔ ارے تو پلان کارا بکن، اشی ما دست قسم نہ زاناں کنش۔ دست کنش۔ ہاں، من گو شریں تو دزی زانے؟ گوشی ہاو، من گو دزی بکن۔ اے مردم سوچ دا کہ ما چا کاربار بکن، گوشی من بن مال نہیں۔ من گوشاں دست کنش نیمگا برانی، گوشی ما اے ورنہ دا، من گو دزی بکن۔ چا ما اے وڑی نیکی باز کتا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اے مردم شریں سوچ تو داتا۔ آنی بلائیں دزی بنتا۔ آہا، تئی برکتا چی، ہاں؟ سبحان اللہ۔ شوی زائے کشی ہو۔ تئی گڑا تھائی لینڈ ویزا دا۔ متی چارگاں کائیں۔ پدا منی پدا اگہ ما تی نیکیاں بیان بس کن، بس کن، بس کن، بس کن، چہ دیم مرو۔ پدا دگہ نیکی ہے۔ ہر باغا کہ ما رواں نا، آ باغ مالکا جست نہ کناں، پیسرا ما اسپسر رونگا لگاں، پالک چنگا لگاں، ہما باچکا توکا، ہما زیرا نہ رندا مالکا جست کناں باغے گا۔ من یالا اے سوچ ترا پیسرے کہ داتا من ڈائریکٹ، میں ڈائریکٹ ما باغ والا بے جست نہ کناں۔ بلکن کہ من اجازت مداں، اور من عزت ہے ہاں۔ من عزت ہے ہاں۔ اے شریں گپ ہے۔ بکانی سنگت بچار۔ اگاں باغ والا اگاں من ندی، گڑا مالک دیاں۔ شم برو تو۔ بلے تو اے دزی و نہ، تو باغ توکا اتکگے روچ رامانی و دز و شپاک ہے۔ یعنی باغ مالکا تو نہ گندے تو ہچ کار نہ کنے۔ مصروفیں گپیاں گڑا ما سیڈ کنا رواں۔ سنگتاں، اے میداد بلوچ ہیں، اے گلاب بلوچ ہیں، اے ہدایت بلوچ ہیں۔ من ہم شو شہری سر زانے کہ منی I D گپ پر رند۔ دگہ شمئے باز باز منتواریں، شما سنگت لائک کنے، کمنٹس دیے، ویڈیو فالو کنے۔ باز باز شمئے منتواریں ما۔ سلامت بات ہے۔ سلامت بات ہے۔ لائیو کٹ کنا وڑا۔ جہل کنے۔ دستے ہونے پہ چار دیوالی ہے۔ کلام کو بھی ہوا۔